السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على حبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم. صباح الخير، كي راكم دايرين؟ سافا فوز بيان؟ غادي تقولوا عايشة في اللوطو؟ نو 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 نو، عايشة في داري سامبلومون، حياتي برا براتيكمون. نبدا توجور ما جورني برا نهضر معاكم. Toujours, voilà, البرد راه. Deuxième jour تاع رمضان, c'était très très bien passé البارح. J'espère نهاركم كان bien. Surtout le premier jour واعر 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 واعر. واليوم premier jour تاع خوتنا وخواتاتنا المغاربة. إن شاء الله يا ربي يدخل عليكم بالصحة والستر يا رب والهنا. إن شاء الله يا رب يفوت نهاركم زين كيما كيفكم. إن شاء الله يا ربي. C'est vrai que هما au Maroc par contre المغاربة تاعنا صاموا معنا. C'est kiff kiff pour tout le monde. Mais في المغرب, c'est aujourd'hui leur premier jour. Une pensée pour vous, mes sœurs et frères du Maroc. Inch'Allah ya Rabbi, يدخل عليكم هذا الرمضان ويلقاكم en super forme et surtout en bonne santé. C'est ça le plus important. Hna, c'est le deuxième jour. C'était super bien passé. Petit déjeuner, comme d'habitude, عادي. شربت au moins 1 litre d'eau entre le avant, pendant le déjeuner, petit déjeuner et tout. 1 litre d'eau au moins pour la journée parce qu'il est قلمة هيا. وفوالا الحمد لله صليت الفجر الحمد لله يا ربي تقبل منا سحورنا وصيامنا وصلاتنا ودعاء. انا نخليكم ديروا معايا لو باركور تاع لو تراجي تاعي habituel. Et après je vous reprends aujourd'hui. عندي نروح نقضي. ايا من بعد نفهمكم واش غندير لكم منو. خليتكم راحة البال داكور. طالوا في روحكم وخليتكم راحة البال ومن بعد ان شاء الله. لوطو نادت وغتقلع. لوطو راهي غايه اليوم. بون 5 دقائق تاع سوفرانس كوم دابيتود مي راهي غايه. الحمد لله يا ربي. الحمد لله يا رب. بيان نخليكم في هذا السلام عليكم. راكم دايرين سافا؟ خليتها تهضر وحده مسكينه هاد المراه قطعت لها لوسون باسكو راكم تشوفيها راهي تحكي. قلت احكي قد ما تنجمي. ما نغدش نفوتك. Donc voilà, c'était juste pour vous montrer un petit peu. Et là, je vais vous montrer directement. Je suis arrivée à Carrefour, sur le parking تاع Carrefour, تاع Grand Place pour ceux qui connaissent Grenoble. Il y a Jet Leicester. Donc voilà, c'est un parking qui est assez grand. Fermé, c'est rare le Carrefour NG, c'est très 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 rare parce que فيه un monde fou. وعندنا خوتنا يا المسلمين يا ربي سيدي. Donc là, j'ai commencé par voilà, c'est la promotion a dit 7 € les 3, 7,13 € les 3. Ça me faisait trop pour moi, sincèrement ça me faisait trop pour moi. De la promotion, je peux prendre juste une boîte, mais voilà, pour une famille nombreuse, pourquoi pas. Voilà, c'est intéressant. الحق داروا لهم pas mal de choses pour Ramadan. Il y avait هادو لي جامبون تاني حلال sincèrement كيما نشوفه نبغي نديه نعاود ربه يفكرني بتاعهم avec كلشي ما نبغيهش نعاود نحطه. سي دي جامبون لوداد هذه سي غير حلال يعني évidemment راكم تشوفوا. انا شريت اللبن فوالا شريت اللبن و هاد الغيان سي تو. و يافي تانيك في هاد الباك تانيك يافي pareil des jambons. J'aime pas trop. انا ما تكونش عندي جامبون بزاف في الدار. J'ai pris la pâte filo. بالك لا ربما ندير samsa peut-être. Je serai en congé la semaine prochaine. Il y avait la promotion 2 pour 2,30 €. J'en ai pris qu'un seul. Ça me suffit. Voilà, donc ما جبتش معايا الشرايو كبير justement j'ai fait exprès parce que là des شرايو كبير دي هادي alors que des fois non. Donc je prends juste un petit, c'est vraiment il faut le faire. Des fois il faut le faire. Ne prenez pas chez les grands chariots parce que les grands chariots ils sont تعمريهم voilà tout simplement. دي واحد ça suffit. Donc شريت هذا البرينو قلت دينوايوتي قلت بالك تاني ربما ندير طاجين حلو. هذا غير زعما شهيه كما قالت واحد احنا صايمين نشوفوا كل شيء. Il était à 3,50 € celui de 500 grammes.
et celui de 1 kg, il est à 5,30. Alors, les prix, c'est juste pour comparer, comme j'ai dit. Hein. Il y a beaucoup qui veulent vraiment le prix. Alors, Select. La boisson, mais il y en a beaucoup qui aiment bien, donc je voulais juste une petite pensée pour ceux qui aiment bien Mirinda, Selecto. C'est vrai que voilà. Alors, ce moule grosse, c'est vrai que j'aurais, voilà, pour Kalatik, n'importe quoi. Pour Chamia, parce que j'ai vu des pois chiches, c'est la farine, je trouve qu'il y a de l'hala. ردوا تعرف تبهدل قد ما يسقموا لهم قد ما يجوا يحطوا يقيسوا vraiment c'est malheureux mais bon c'est comme ça c'est la farine de pois chiche il y avait aussi voilà la semoule extra fine des sacs حطوا لهم sincèrement ولا حطوا لهم عليهم احنا ما عندناش هذه في جايه il y en avait mais très peu voilà il y avait les feuilles de briques j'en ai pris deux ça sert à rien de prendre beaucoup il y en a 79 centimes je pense le paquet وكاين تاني العسل هذا داروا فيه حاله ما خلاو ما بن عمي هذا تاني في 3.926 c'était très intéressant par un kilo j'aime bien de la marque miel de fleurs elle est très très bien mais faites fier chic donc j'ai pas voulu en acheter vendu un seul à 5,45 vous voyez qu'il y a quand même une différence de prix il y avait aussi c'était voilà le sucre aussi j'en ai pris 3 pareil il y avait une promotion فيهم donc j'en ai pris 3 كنت هاد الصوالح السكر يجربوا نسحقوهم في الديامات ويابي واحد العسل تاني دي بو هادو صغار وتاني عجبوني هادو ديال ناتورال اوسي moins 60% sur le deuxième et bien par contre ما خلاوش عاد لقيت الزوج 100% naturel vraiment il y avait pas mal de verres cassés des petits pots cassés voilà. Donc j'en ai pris voilà كان واحد متسوس voilà j'en ai pris 2 الاخرين كانوا شويه مسخين عملوا العسل parce que voilà regardez ma tout était pratiquement cassé il y en avait d'autres à côté aussi c'est dommage ايوا حطوا لهم واحد الكاطو فيها الشوكولا كنت باغي هاد الكاس على خاطر الكاس عاد تحط ما لقيتش كيما هكا موين فوالا هذيك ترو غروند pour moi donc رديتها il y en avait 2 قاوش بزاف il y avait du chocolat noir les caissettes les plateaux هاد تاني كسا انتريسون هادو تاني في الدار نسحقوهم تاني هكا واحد يحط الكاطو نهار العيد ولا كنت متخابطه مع لا كولور دوري نوار دوري حتى فينالمون ديك دوري فوالا c'était pas mal noir aussi mais bon j'ai pris en doré le prix c'était 2,80 voilà les deux je pense qu'il y en avait oui il y en avait deux plateaux ايوا كاين اللوز كاين حاطين كلشي الخير ربي حاطينها سي فري que les prix étaient intéressants aussi voilà il y avait même de la vaisselle voilà هاد اللي كي نشوف هاد الكابا نشوف الجزائر لي كون كابا يبي هادو لي بوف عجبوني شابين نحطهم هكا في الصالون واحد يحط كرعيه فوقهم ولا يقعد فيهم زيتي جو بونس 9 €. Non 29 € je veux dire. يبي هادو تاني هادو اللي تاع الكراكه باش يطيبوا فيهم القهوه يعجبوني مي بون جاشات جامي باسكو جي با بوزوان مليحه واحد يحمل فيها الحليب شويه تاع حليب با بوزوان دافوار اون كونط كاسرول سي بيان ولا قهوه تاني يحمل فيها القهوه ولا يصنع قهوه تاع بكري تغلي فيها القهوه سي بوسيبل كاين هادو لي بلاطو تاني بون بور لي غاتو 3 étages bon moi j'en ai aussi j'ai pas voulu c'est à 15 € je pense oui c'est ça comme des fois vous les passez c'est comme ça les plateaux en verre il y avait le couscoussier كان كلشي كان الخير والخمير ايوا راني في الدار دوك صاي كملت لي كورس ودخلت للدار قالت بنتي تعجن الكسره قالت لها بنتي كان ديجا افونسي في الكسره هذوك نعطيكم لا روسيت تاعها لي تري بون تري فاسيل ديري كلشي في الباسينه وعجني ما عندك ما في الخمار هذه تاع راكم عندكم قاعد في الدار اي بي هذا vous allez voir la mesure là tout de suite les mesures voilà le même verre de الفرينه الماء الحليب الزيت ما تعمروش الكاس بزاف راكم تشوفوا با ترو رامبلي ايا والخميره والسكر والملح ما تنساوش الملح وعجني هذه هي وما تخمرش دو فوا تخمر اون فوا تعجنيها بيان لميها بالفرينه سي دي فوا تشوفيها تلصق في البلان طرافاي وتندير ديريكتومون في بلاطو تخمر في بلاطو ما تخمرش دو فوا فوالا لا خاصكم لا فارين كوم جي توجور دي لا فارين هي
فوالا درت لها بلاطو جي دو لويل بيان سور ودرستها الداخل. فوالا ندير شويه هكا الشروطه والجون دوف وصاي. ما ديرش السالوج داك تبغي تدخل الخبز عاد باش دير السالوج من فوق. فوالا فوق بيان سور حامي. جو مونطر بلا خرج شباب ولا تاكليه بلا مرقه، حلو شباب فريمون تري بون. يجي غايه مع الحريره ولا مع الدواز كيما الفلفله كيما طاجين كيما. Donc ça c'était hier, hein, donc c'était je vous dis la journée, c'était le mercredi. Voilà. وهذيك اللوز تاع البسطيله درنا له بسطيله في حريره ولي شوسون وسالاد. الحمد لله يا ربي. وانا رحت لي كورس تاوعي نخملهم. رحت عاود ليدل باش شريت جافيل و صافي بزون دو 3 trucs نشري من ليدل. هاد الصابون انتر هاد الصابون بور لي مان. Voilà, j'ai rangé. Elle a ندخلها في الفريجيدير. Et après عاود بالايي على بالك. Il y avait l'oignon, il y avait هذا التيراميسو تاني j'ai oublié. Voilà, tiramisu en dessert. ولا زدت une salade de fruits parce qu'elle fait خاطري salade de fruits ماشي بزاف غير شويه. فوالا دروك هاي البسطيله هاي البولي هاي وجدات طيبات. ها هو هذاك البلاد جداد بالبصلايتو. دارت ديجا هادو انديفيدويل. دونك خلاتكم واحده التاليه باش توريكم كيش دير. هي سي با وحده بروفيسيونيل، حنا نديرو على حاجه سامبل بور لا سامبليسيتي. والله انا نقول لكم صح نموت على سامبليسيتي، حاجه سامبل. Voilà, c'est juste pour avoir une table garnie, c'est tout. Pas obligé de faire comme les autres. Chacun il fait comme il peut. Faut jamais se comparer à d'autres. كل واحد يدير حاجه اللي تساعده. l'essentiel c'est propre et c'est clair et c'est net, c'est tout. Voilà. Donc درت البولي وبعد زدت une bonne couche d'amande. حنا on est très généreux في هاد الصوالح. نموتوا على اللوز في البسطيله. ما نبغيش غير شويه، نبغي فريمون نحس باللوز. ايوا وتبلع ودير الدهان فوالا. تعلم راني نخليها في الكوزينه شويه. صايي maintenant je cède ma place. C'est maintenant comme elle sait faire puis elle aime bien donc c'est pas plus mal. même ديك الصغيره تدخل الكوزينه. même هذيك راني نعلمها دير غير حاجه بازيك صغيره تلم معاها الماعين تدخل معاها الكوزينه والسلام. فوالا انا ندخل غير نشوف pour le moment. Après, quand je veux faire un tagine, là, je le fais moi. Donc voilà, c'est facile, hein, mais je sais bien. Avant qu'on ait les grands plats, je n'aime pas les grands plats parce que les cassés ou نص يطيح و هكا individuel. كل واحد يدي وحده في الطبسي, c'est plus joli, moi je trouve. C'est plus joli. Puis la part, elle est déjà coupée très bien. كل واحد dit sa part et c'est bon. Voilà. كيما اليوم قالنا درت 5. قالنا لليوم دونك ما نديروش الحيله راهي واجده. هذاك تاع لا فيوند لا بتيت ما تبغيش الحيله. خليت لها شويه شوربه بيضاء. فوالا هنايا بقات لها تاع البارح ما تبغيش الحيله. فوالا دونك هذه لا فارس تاع لي شوسون تانيك. c'est du thon avec des oignons caramélisés avec la tomate. Voilà, طابلتنا بسيطه سامبل. لا سالاد بسطيله البنينه تاعي. هادو لي شوسون جاو شابين فريمون تري تري بون. ولي فريت بور لا بتيت باسكو ما تبغيش لا سالاد غير ليها اون بوم دو تير. فوالا كل واحد حط حداه شراباغي. ونخليكم دمتم في رعايه الله وحفظه. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. والصلاه والسلام على حبيبنا ونبينا محمد صلى الله عليه وسلم.